کوئی ثانی نہیں حسن دے ویر دا، کوئی ثانی نہیں حسن دے ویر دا۔ اللہ شان ودھایا ساݙے پیر دا، اللہ شان ودھایا ساݙے پیر دا۔ شعر پڑھ کے ݙو شعر مولا کائنات دی بارگاہ حاضری پیش کریساں۔ میں جیڑھا شعر پیا پڑھدا، سماعت فرماؤ۔ پیر حسین دا او کردار پیر حسین دا او کردار، جنتی جوان دا اے سردار، جنتی جوان دا اے سردار۔ نانا نبی، بابا شیر علی، ولیاں دا ولی۔ سارا اثر ہے امڑی دے کھیر دا، سارا اثر ہے امڑی دے کھیر دا۔ اللہ شان ودھایا ساݙے پیر دا، اللہ شان ودھایا ساݙے پیر دا۔ کوئی ثانی نہیں حسن دے ویر دا۔ توجہ ہے سائیں؟ سوہݨا سماعت فرمائے وے۔ تقریباً 7 توں 8 منٹ میرے ٹائم which رہ ڳئے، تے میں 5 منٹ جو اپݨی حاضری پیش کرݨی ہے۔ کیونکہ میری عادت ہے، میں اپݨے ٹائم مطابق حاضری پیش کرݨا ہوں۔ حضرت صاحب ہݨ آ ڳئے، آپ خطاب کرݨے، ٹائم بہت سارا تھی ڳیا۔ ہک دفعہ ول وی آکھو سبحان اللہ۔ جیڑھے چوکے وے نا، جیڑھے بس کرن، تساں آکھائے سبحان اللہ۔ اے مولا کائنات دی بارگاہ حاضری پیش کرݨے، میں سݨا کے تے تساں سبحان اللہ۔ منگے گداگر علی توں روٹی۔ واہ واہ، سبحان اللہ۔ محفل لڳی ہوئی ہے۔ مولا علی تشریف فرما ہے۔ ایک گداگر آ ڳئے، فقیر آ ڳئے۔ ذرا گفتگو سماعت فرمائے۔ قبلہ سماعت فرماؤ۔ اگر رباعی داد آوے، سبحان اللہ دی کنجوسی نہیں کرݨی۔ رباعی سماعت فرماؤ۔ منگی گداگر علی توں روٹی، علی سئیں آکھے جو یار ݙیو چا۔ غلام آکھیا ہے روٹی بوری، سئیں آکھے بوری اتار ݙیو چا۔ غلام آکھیا ہے بوری اٹھ تے، سئیں آکھے اٹھ دی مہار ݙیو چا۔ غلام آکھیا ہے اٹھ قطار اچ، علی سئیں آکھے قطار ݙیو چا۔ علی سئیں آکھے قطار ݙیو چا۔ واہ واہ، میں کیوں نہ آکھاں؟ توجہ ہے سئیں۔ ذوق ہے، سبحان اللہ، ول وی آ ڳیا۔ قبلہ سماعت فرما۔ ݙو شعر پیا پڑھدا، پڑھدا قصیدہ۔ واہ واہ۔ حق دے ولی دا پڑھدا قصیدہ، پڑھدا قصیدہ، حق دے ولی دا۔ رل کے سݨاواں، رل کے، رل کے، رل کے سݨاواں، علی پڑھدا قصیدہ، حق دے ولی دا پڑھدا قصیدہ۔ سماعت فرما، شعر پیا پڑھدا۔ جو زہرا شوہر پیراں دا پیر، میں کیا ݙساواں کتنا ہے امیر۔ زہرا دا شوہر پیراں دا پیر، میں کیا ݙساواں کتنا امیر۔ عرش معلیٰ توں تحت ثریٰ تک سارے آخری شعر پڑھدا پیا تے آخری مسدس۔ سماعت فرماؤ، ہک عام ٻال ہے۔ چپ تو صدقے۔ ٻیا خاص ٻال ہے۔ جیڑھا خاص ٻال ہے زہرا وانگے۔ مسدس پڑھدا پیا آخری۔ پہلے تساں توجہ نال رکو، مسدس سماعت فرماؤ۔ اگر مسدس داز منگی، سبحان اللہ دی داد دیں، سبحان اللہ۔ میں آکھیا قیامت آلے وروں میرا فیض راؤ سی۔ قبلہ سماعت فرماؤ۔ 18 سال عبادت کیتی حضرت گوہر قلندر نے۔ میرے توجہ کرو، کتنی سال؟ آکھو جا، 18 سال۔ اللہ کریم نے فرمایا، منگ کیڑھی شے منگدیں؟ عرض کیتی، مولا میکوں علی بݨا۔ اللہ تعالیٰ نے فرمایا، علی دنیا تے ہک بݨنا جیڑھا بݨ۔ کیا بات ہے۔ عرض کیتی، کریم اللہ، میں علی کیوں نہیں بݨ سڳدا؟ میرے کریم اللہ نے جیڑھی ڳل کیتی ہے۔ جیڑھا حاضر ٻیٹھے سماعت فرماؤ، سخی ٻولیسی، سبحان اللہ آکھسی۔ کریم اللہ نے فرمایا، اگر میں علی ٻیا بݨاواں، کائنات منڈھوں ولا بݨاواں۔ توجہ کریسو، میں رباعی پیا پڑھدا۔ اللہ تعالیٰ نے فرمایا، اگر میں علی ٻیا بݨاواں، میرے توجہ کرو، کائنات منڈھوں ولا بݨاواں، تخلیق آدم تے کعبہ نواں، میں کن دا جملہ ولا الاواں۔ نبی نبوت تے انبیاء دا اے سلسلہ وت نواں چلاواں۔ ولا میں بھوئیں تے سیلاب آناں، میں نوح دا ٻیڑا ولا تراواں۔ مصر دے لوکاں دے درمیان نبی دی ٻولی ولا ݙیواواں۔ نبی دے ہتھوں نبی دے ڳل تے ولا کیویں میں چھری چلاواں۔ نظام گردش کوں روک ݙیواں، کسے کوں پستے ولا بلاواں۔ میں وی مولا، علی وی مولا، نبی کنوں میں پرایا کھاواں۔ کݙاہیں ممکن تھی نی سڳدا، ولا میں کعبے دی کندھ ہلاواں۔ توجہ ہے۔ کݙاہیں ممکن تھی نی سڳدا، ولا میں کعبے دی کندھ ہلاواں۔ ہاں، اللہ تعالیٰ نے فرمایا، تیری عبادت کوں ݙیکھدے ہوئے، چلو میں اتنا وی کر چھوڑینداں۔ علی دا جیکر وسیلہ ݙیویں، تیری عبادت کوں مہت ݙینا۔ علی تاں ذات جلیل علی ہے، علی تاں وانگوں وسیلہ بݨدا۔ علی دی تھوڑی بوت ݙیندا، مگر مکمل علی نی بݨدا۔ ہک عام ٻال ہے، ٻیا خاص ٻال ہے، جیڑھا خاص ٻال ہے، زہرا دا لال ہے۔ نوک سینے تے قرآن سݨایا، سب نوں پڑھایا کلمہ نبی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، ہو پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ۔